جی، بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی ماڑے دوستو، الحمدللہ ڈیلی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ اج جناب عالی صبح صبح جاگیا تکیا کہ ماشاءاللہ موسم بڑا خوبصورت آ۔ تے جناب عالی میں ولاگنگ کری کنے سٹارٹ۔ اج جناب عالی اساں نا پروگرام آ میرپور شہر جانے نا۔ اج جناب عالی میرپور شہر جاساں تے راستے جیہڑے جیہڑے خوبصورت لوکیشن سن، او وی بھیناں بھراواں نی نظر کرساں۔ تے جیہڑے منگلا ڈیم نی تازہ صورت حال نی، جڑی کس کول جیہڑا منگلا ڈیم ہے، او جناب بھیناں بھراواں کی دساں۔ تے اج نی ویڈیو بڑی انٹرسٹنگ ہونی، اج نی ویڈیو مس نہ کریا نے۔ تے اج نی ویڈیو بھیناں بھراواں کی لگسی بڑی سوہنی۔ جنہیں بھیناں بھراواں ماڑے چینل کی سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کرو تاکہ جیہڑی وی نویں ویڈیو نا بروقت تساں ملی سکے۔ اج جناب عالی اے تکی کنو میرا شہزادہ پتر امائمہ عثمان وی جناب عالی میرے نال جاسی میرپور۔ تے جناب عالی اساں کرساں انجوائے۔ اگر اتھوں اچھو ایک ہور تساں میں چیز چیک کرواں۔ اے تکو جی، واہ جی واہ، اساں گھر لائے وے کدو، کدو نی بیل۔ تے ماشاءاللہ پھل شل لگنے پے۔ مشکا ہن کچھ ٹائم تک انشاءاللہ پھل دیسی۔ تے جناب دیسی مائے گھراں نی سبزی، میں نا کہ واہ جی واہ۔ ہن جناب اے ریڈی شیڈی ہوئی گیا فرسٹ کلاس۔ ہن جلنے آں اپر، ناشتہ کرساں جلدی جلدی۔ تے ناشتے تو بعد جناب اے پھر جلنے آں میرپور۔ تے تساں پھر اگلے سین چیک کرو۔ جی ماڑے دوستو، جناب والا ناشتہ وغیرہ کری کندا۔ تے جناب عالی ہے میرے نال میرا شہزادہ پتر آخل عثمان۔ ہیلو، ہیلو، ہیلو۔ اے جناب بڑا شرمیلا جا۔ اے جناب عالی اپنے گھرا کول ہے، میں اتھے چھوٹیاں جیاں بتکاں ہیاں۔ تے او جناب تکنے تے ایک ہور اتھے کوئی سین نظر آئی رہیا، او تساں کی چیک کرواساں، چھوٹے چھوٹے پٹھانے نے بچے آئی رہے، او کیا کری۔ اے جناب والا چھوٹے چھوٹے، ہاں جی خان صاحب ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ یہ لکڑیاں کتھوں آندیاں نے؟ اے جو، ہاں جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ کیا ناں تساں نا؟ اسماعیل۔ یہ لکڑیاں کتھوں آندیاں نے اوئے؟ اے اتھوں اپروں۔ اپروں آندیاں نے۔ جی، جی۔ بالن کرسو؟ جی، جی۔ واہ جی واہ، ماشاءاللہ، تکو چھوٹے چھوٹے بچے جائی رہے۔ ہاں دوستا، ٹھیک ہو؟ والا ادھروں چیک کرو کہ نا، ماشاءاللہ پرانی یاد، تکو چھوٹیاں چھوٹیاں بتکاں جناب والا کسی تری رہیاں۔ تے اے جناب کتے وغیرہ، تے او تکو تساں کی دسی رہیاں منجھاں۔ اے جناب عالی منجھاں نہائی رہیاں، واہ جی واہ۔ تے چھوٹے بچے جائی رہے، خان صاحب چھوٹے چھوٹے۔ تے ادھر وی جناب والا چیک کری کنو کٹیاں دو۔ تے بائیں کول کھلتے ہوئے ہاں۔ تے جیہڑے سین اساں چیک کری کنو بتکاں جناب عالی نہائی رہیاں۔ تے ہن جناب والا ایسا سین چیک کری کندا۔ تے اس تو بعد جناب عالی تکو ایک استاد ہور گڈی پر جائی رہے، نیلا پٹھا لدیا انہیں، مال شال کرسن۔ تے ایسا سارا سسٹم چیک کری کندا۔ تے ہن جناب جلنے آں تے ریڈی تو ہوئی گیا، الحمدللہ ناشتہ وی ہوئی گیا۔ تے اس تو بعد ہن جساں میرپور تے جیہڑے جیہڑے ہور اگلے سسٹم ہوسن او انشاءاللہ اساں چیک کرواساں۔ جناب والا، ہن اے جناب عالی سفر جاری ہوئی گیا، ہن اے گھروں نکلی آیا۔ تے جناب عالی جیہڑے جیہڑے سین ہے، ہن جساں اے ماڑے ابو نال، ابو نال جائی رہیا میرپور۔ تے اس تو بعد جناب عالی ہن گڈی بہساں، گڈی ہن کڈنے آں۔ تے پھر جیہڑے جیہڑے اگلے اے مائمہ ماڑے نال ہے، ہم جا رہے میرپور شہر انشاءاللہ۔ تے ہن گڈی بہنے آں، تے جیہڑے جیہڑے پھر اگلے سین ہوسن، او تساں کی چیک کرواساں۔ اے جناب والا گھروں نکلتے سے تے اساں کی ایک ہور بھائی ہور ملی گیا، اساں نے بہت ہی پیارے پاپا، پاپا میر زمان۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے بابا، ٹھیک ہو؟ اللہ نا شکر، ٹھیک ٹھاک۔ اج جناب میرے صبح صبح کدھر اساں نے محلے سیر ہوئی رہی؟ اج موسم بڑا پیارا جیسا۔ راتی تھوڑی بارش ہوئی۔ ٹھیک ہے۔ تے اساں دوئے جنے اساں نکلے ہیں ذرا تھوڑی واک شوک کریے۔ واک شوک کریے۔ ہاں۔ موسم پیارا۔ بڑا بہترین ہے جی۔ بارش۔ کدوں آئے ہو انگلینڈ؟ کتنا ٹائم ہوئی گیا؟ اساں تقریباً ہوئی گئے 2.5 ہفتے ہوئی گئے۔ اللہ، پورے سو 2 ہفتے ہور جے۔ مرضی آئی انشاءاللہ۔ ہاں، اللہ طبیعت پر ہے، طبیعت پر ہے۔ موسم اللہ کرے اس طرح ٹکا رہے۔ ہاں، پھر ٹکے رہساں۔ ٹکے رہساں۔ زبردست ہوئی ہے۔ ماشاءاللہ جی، اج چنگا موسم ہے۔ بہترین ہے۔ تو ہن جلیا ہوا کرا دا ہے، موٹر شوٹر لانا ہے اس؟ نہ، نہ، ویسے ہاں، ویسے واک شوک کرنے ہیں۔ میں نکے کی تھوڑا اپنے گرام محلہ۔ نہ، ضروری ہے، ضروری ہے۔ گڈ۔ سناؤ۔ بہترین جی، اساں نی ویڈیو شیڈیو تکنے رہنے ہو؟ ہاں، ضرور جناب، بالکل اساں اتھے تک پسند اچھنیاں؟ زبردست، ماشاءاللہ جی۔ تساں اپنا علاقہ دسنے ہو سارا۔ ہاں جی، بالکل۔ مزہ آئی رہیا نا پھر؟ زبردست۔ اساں کوشش کرنے کہ اساں جیہڑے اوورسیز بھیناں بھرا ہے، انہاں جناب محلے گراں دساں کہ تاکہ انہاں کی اپنی او بچپن نی یاد تازہ ہوئی جائے کہ او بچپن انہاں چ گزریا ہوا۔ ہاں جی، اساں آپوں سکول جانے سے تے اتھوں ہی ہے محلے وچ نکلی جانے ہونے سے۔ ہن میں نکلی دسنا پیساں وی اساں انہاں راہ پر جانے سے سکول ہے جی۔ واہ جی واہ۔ واپس اچھنے سے۔ ٹھیک ہے۔ اے مکان پرانا، اتھے امرود لگے ہونے سے، اتھوں کوئی نسنے ہونے سے۔ اچھا۔ ماسا وی ہونی نہیں سی، ہاں، اللہ جانے سی، سارے دبانے ہونے سے، پھر نسی جانے ہونے سے۔ واہ جی واہ۔ چلو انشاءاللہ جناب عالی بھائی ہوراں نال گپ ہوئی، ہن جلنے سے میرپور، تے انشاءاللہ جناب عالی اک دہاڑا تفصیلی انہاں نال ولاگ بناساں، تے انہاں جناب عالی زندگی نے احوال احوال پچھساں کہ کیا سسٹم سا انگلینڈ نا تے پاکستان نا، تے انشاءاللہ اک دہاڑا پھر ویڈیو بنسی۔ ہن جلنے آں تے جیہڑے اگلے تساں سسٹم اساں چیک کرواساں۔ جی ماڑے دوستو، جناب والا میرپور پہنچی آئے آں جڑی کس نے مقام پر۔ اے جناب عالی بیک سائیڈ پر تساں کی سارا میرپور نا ڈیم نظر آئی رہیا۔ تے ماشاءاللہ کافی خوبصورت سماں آیا۔ تے جناب عالی میں دسیا تھا کہ میرپور نا ڈیم دساں، تے ہن جناب اس میں ڈیم تے چیک کراساں۔ اے جناب والا چیک کری سکنے ہو، ڈیم نا پانی بالکل جناب اے نیچے آئی گیا، تے کافی سارا جائی رہیا۔ تے ادھروں تکنے جو کافی یعنی کہ بلندی سطح اس پر جناب عالی آئی رہی، پانی اتھا تک اپرا تک اچھنا ہونا۔ تو ہن اے نیچے تک او تساں کی سارا ڈیم نظر آئی رہیا۔ اے جناب عالی اج ماڑے نال موجود سے میرے والد صاحب چوہدری اعظم، انہاں کی کوئی جاننے آلے کوئی بندے ملی گئے نے راستے چ کھلتے ہوئے۔ اے جناب والا ہن اگے اساں جساں مزید میرپور، تے اس تو بعد پھر اگلے جڑے سین۔ جناب والا میرپور جناب پہنچی ہیں، بیک سائیڈ پر تکی سکنے ہیں میرپور جناب دی تھوتھال گراں آ، اتھا جناب سسرال آیا سا، چھوٹا جہا کم سی دو، او جناب عالی کیتے تے اے جناب تساں لوکیشن چیک کری کنو، ماشاءاللہ بڑی خوبصورت ہے۔ تے اے جناب اتھا آئے ہوئے ہیں، تے اساں کی ہن اور سسٹم ہے۔ اے جناب والا چیک کری کنو، ماشاءاللہ خوبصورت گراں ہے سارا جناب عالی تھوتھال۔ اے نال ایک درس ہے، تے بارش پوندی، ماشاءاللہ بڑا خوبصورت سسٹم ہے۔ اے گڈیاں شڈیاں کھلتیاں تے بوٹے وغیرہ لگے ہوئے۔ تے ہن جناب اندر جلنے آں، تے اگے کچھ سسٹم جڑا اسی چیک کرو۔ اے بھینو تے بھراؤ، جناب عالی تساں سارا میرپور جناب عالی راستے جڑے جڑے سارے ویکیشن آئے، او دسے، کچھ ایک راستے بندے ملے گئے اپنے گراں وچ، انہاں نال گل بات کیتی، تے ماشاءاللہ انجوائے کیتا۔ اے ولاگ اتھا اینڈ کرنے، اسا دعا نال، اسا طرح نئے نئے ولاگ کنی، نئے نئے ایریا کنی تساں سامنے حاضر ہوساں۔ اگر زندگی وفا کیتی، جلد ایک نئی جگہ، ایک نئے ولاگ نال تساں سامنے حاضر ہوساں۔ تب تک اپنے میزبان عثمان اعظم کی اجازت دیسو، اللہ سوہنے نے حوالے۔